کراچی ءِ دمگ لیاری کلاکوٹ ءَ زیر تعمیر ماڑی ءِ پلاٹ ءِ سرا دستی بمب ارش بوتا، چوشکہ اے ارش ءِ مقدمہ بلڈر حاجی عبدالوہاب ءِ مدعیت ءَ کلاکوٹ تھانہ ءَ درج کنگ بیتا۔ ویل ءَ یک مردمے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ءَ انسداد ناشرکاری، قتل بالسبب دفاع ہوار کنگ بیتگاں، چوشکہ دستی بمب ارش ءِ سی سی ٹی وی فوٹیج ہم رستگ۔ کراچی ءِ دمگ لیاری کلاکوٹ ءَ زیر تعمیر ماڑی ءِ پلاٹ ءِ سرا دستی بمب ارش بوتا، چوشکہ اے ارش ءِ مقدمہ بلڈر حاجی عبدالوہاب ءِ مدعیت ءَ کلاکوٹ تھانہ ءَ درج کنگ بیتا۔ ویل ءَ یک مردمے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ءَ انسداد ناشرکاری، قتل بالسبب دفاع ہوار کنگ بیتگاں، چوشکہ دستی بمب ارش ءِ سی سی ٹی وی فوٹیج ہم رستگ۔